ہند و دمگانی وڑا پنجگور ءَ ہم رمضان ءَ وردنی سامان بہ بنت یا اے دگہ سامان کہ آیانی قیمت ودت۔ دبوج و سحور ءِ سامانانی قیمت رمضان ءِ آیگ ءَ گوں گیش بوتگ۔ مخلوق نہ زاننت کہ ما دبوج و سحور چے وڑا بکناں۔ بازیں گریبیں روزہ داریں مخلوق بازار ءَ رینت، بلے ہالی دستا واپس کاینت۔ گوں سبزیں آپ و یک دانگے ہرماگا وتی دفا بوجنت۔ تو یقینی اے رمضان شریف یک نیکیں ماہے۔ تو ملک ءِ تہا چونائی ءَ مہنگائی سک زیادہ ایں۔ تو ادا رمضان شریف ءَ کہ مخلوق گندی ءَ مہنگائی ءَ مزید ادا زیادہ کن۔ تو باگ دگہ اے مسلمانی ملک اے، ادا غریبیں مردم ءَ کسیں ٹرالی کشاں، آ بے روزگار آں، ادا یک کسیں کہ ملک ءِ تہا روزگار ہم نیست ایں۔ تو آ مزدوری کناں، کسیں وتی ہما محنت کناں، ہمے محنت مطابق بہت ادا دبوجی کوشش کناں کہ ما دبوجی بگراں۔ غریب تک غریب اچو بدحال ایں کہ آ وتی کسیں ہمے شپ ءَ روچ کرت نہ کن۔ تو باز مجبور ایں۔ تو منی لحاظا شہ حکام بالا ہمے اپیل ایں کہ آ رمضان شریف ءَ عوام ءَ را پیکج بدن تو آ مہنگائی ءَ کنٹرول بکن تاکہ غریبیں مردمے وتی ہما چولہا ءَ چلائینت بکن تو اے گسا چنڈے نان بکن۔ روچ پہ روچ یعنی سبزی بڑایان بوگا، ٹماٹر، درا چیز، راشن، اے ماہ مبارکیں روچ ءَ باید ایں سامان راشن سستا بہ بیت۔ اے روچ پہ روچ ءَ ٹماٹر، اے گوشت، اے سبزی، اے درا چیز یعنی بڑائیناں بوگا۔ اے ڈپٹی کمشنر ءَ و ڈی سی صاحب ءَ گوشت کہ یعنی اے سبزیاں و اے مرگاں و اے ٹماٹراں یعنی سستا بدیں، انچیں ریٹے بدینت کہ غریب زرتے بکنت۔ اے رمضان مبارک نیکیں ماہے، اے دگہ علاقہ انت تو بچارے، ہر ٹیم با ہمے وہدا کہ مخلوق روچگ بی و اے کم وسائل بنیادا۔ پدا دومی گپ اش انت کہ پنجگور ءِ ہرچ دمگ ءَ و بازار ءِ تہا ہر چیز ءِ ریٹ ءَ را بچار یکے چی ڈبل گوشگ بی۔ 50 روپی ءِ اگر مال ایں، ہر 100 روپی گوشگ بی، 100 روپی ءِ مال ایں، 200 روپی۔ نرخ نامہ ءِ جند نیست ایں، نہ کہ انتظامیہ ءِ حوالے ءَ چی دلچسپی زوری۔ پیداک رمضان ہاتہ، رمضان ءِ تہا انچیں مہنگائی کپتہ، مہنگائی کہ است مئے سمجھ ءَ ڈن ایں۔ مرچی تو برو ٹماٹر ءِ جست کنگ ءَ، مرچی ریٹ الگ ایں، باندات ءِ ریٹ الگ ایں۔ اور گوشت و چونی ءَ چہ غریب ءِ وسا ڈن ایں۔ چہ ما ڈی سی ءَ درخواست کناں کہ تو سستا بازار ءَ بجاں غریبانی واسطہ، یک غریبی واسطہ روچے یک نانے واسطہ بی یا دبوجے آئی جوڑ بی بی، آئی دبوجے بی بی۔ عکس کشے اوریا عمر ماجد۔